کہیں عبرت نال شہید کی تئی تے تیرے تن تے کپڑے کوئی نہیں تے تیرے جسم تے اتنے تیر لگے بند رات تیرے خون دوارز کن گئے تے جڑے وچ مقتل نے کوئی نہیں تے تیری غربت تو منو پک ہویا ہے تیری بھین بھی لاش تیرو اللہ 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 اگر روڑ تے طبیعت جڑ گئی ایک لفظ اور آگ جاواں پیرا لے پاسے آکھلوتی آدھیے ڈس تو نبی ہے یا امام ہے زہرا دلال کپے گل چوا دیئے نبی نہیں نبی دا پترات مدینے علی حسینہ ہاتھ جوڑ کیا دیئے شہید زندہ ہونے نک دل دا ڈسا زہرا دلال دی آواز یہ پوچھ کیا پوچھنا چاہنی ہے ہاتھ جوڑ کیا دیئے پوچھنا چاہنی ہے تیری کمر جھکی ہوئی کیوں جڑا کمر جھکن دا نام